Alhamdulillah, Rabbil Alamin, wassalatu wassalamu ala Rasulillah, uvažena braćo i poštovane sestre, u ovom videomaterijalu ću vam pokazati kako se klanja jacije namaz. Jacije namaz u osnovi klanja se 4 rekiata farza. Prije jacije se može klanjati na fila, opća na fila između ezana i kameta, ako čovjek klanja u džematu. Mogu se klanjati 2 rekiata prilikom ulaska u džamiju Tahijetul Mesđid. Može se klanjati 2 rekiata nakon uzimanja abdesta. Ova 2 rekiata ne potpadaju pod kategoriju 12 potvrđenih sunnita. 2 rekiata nakon farza, oni su sunneti ili na fila koja potpada po 12 rekiata potvrđenih sunnita. Klanjat ćemo i pokazat ćemo kako se klanjaju 2 rekiata prije farza. Ako čovjek klanja u džamiji, to može biti tahijetul mesđid ili to mogu biti 2 rekiata između ezana i kameta. Samo da napominimo, kada je u pitanju kirajet i učenje u jaci i namazu, mi ćemo sve učiti na glas. Jer je cilj ovog videa da se ljudi poduči. Dok kada je u pitanju insan koji klanja jaci u namaz, sve se uči u sebi tiho, osim prvi i drugi rekiat farz namaza, kada se Fatiha i Sura uči na glas. Ostalo se uči tiho, toliko tiho da čovjek čuje sam sebe i da miče jezik, jer učenje u mislima u islamu se ne smatra validnim. Znači, u jaci i namazu sunneti i prije i poslije jacije se uči tiho, a na prva dva rekiata Fatiha i Sura se uči na glas. Mi ćemo učiti sve na glas zbog podučavanja. Allahu ekber. سبحانك اللهم وبحمدك وتبارك اسمك وتعالى جدك ولا إله غيرك أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد الله أكبر سبحان ربي العظيم سبحان ربي العظيم سبحان ربي العظيم سمي الله لمن حمده ربنا ولك الحمد الله أكبر سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى الله أكبر رب اغفر لي رب اغفر لي الله أكبر سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى الله أكبر بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس الله أكبر سبحان ربي العظيم
Subhana rabbiyal azim. Subhana rabbiyal azim. Semiallahu limen hamide. Rabbena velekel hamd. Hamden kethiran tayyiben mubaraken fih. Allahu ekber. Subhana rabbiyal a'la. Subhana rabbiyal a'la. Subhana rabbiyal a'la. Allahu ekber. Rabbi gfirli, Rabbi gfirli. Allahu ekber. Subhana rabbiyal a'la. Subhana rabbiyal a'la. Subhana rabbiyal a'la. Allahu ekber. Etahiyyatu lillahi ve salavatu ve tayyibat. Esselamu aleyke eyyuhan nebiyyü ve rahmetullahi ve berekatuhu. السلام علينا وعلى عباد الله الصالحين أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم أعني على ذكرك وشكرك وحسن عبادتك السلام عليكم ورحمة الله السلام عليكم ورحمة الله Nakon što smo pokazali kako se klanja na fila prije jacijskog farza, sada ćemo pokazati kako se klanjaju jacijski farzi četiri rekiata. Kazali smo prije farza uvijek se uči ikamet, a nakon toga počinjemo sa namazom. Allahu akbar, Allahu akbar, Allahu akbar, Allahu akbar. Ešhedu en la ilaha illallah, ešhedu en la ilaha illallah. أشهد أن محمد رسول الله أشهد أن محمد رسول الله حي على الصلاة حي على الصلاة حي على الفلاح حي على الفلاح قد قامت الصلاة قد قامت الصلاة الله أكبر الله أكبر لا إله إلا الله الله أكبر سبحانك Allahumma wa bihamdika wa tabarak ismuka wa ta'ala jadduka wa la ilaha ghayruka. A'udhu billahi minash shaitanir rajim. Bismillahir rahmanir rahim. Alhamdulillahi rabbil alamin. Ar-rahmanir rahim. Maliki yawmiddin. Iyyaka na'budu wa iyyaka nasta'in. Ihdinas siratal mustaqim. صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين بسم الله الرحمن الرحيم إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا الله أكبر سبحان ربي العظيم سبحان ربي العظيم سبحان ربي العظيم سبوح قدوس رب الملائكة والروح سبحانك اللهم ربنا وبحمدك اللهم اغفر لي سمع الله لمن حمده ربنا ولك الحمد حمدا كثيرا طيبا مباركا فيه الله أكبر سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى سبوه قدوس رب الملائكة والروح الله أكبر رب اغفر لي رب اغفر لي الله أكبر سبحان ربي الأعلى
Subhana rabbiyal a'la. Subhana rabbiyal a'la. Allahu akbar. بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد الله أكبر Subhana rabbiyal azim. Subhana rabbiyal azim. Subhana rabbiyal azim. Semi'allahu liman hamida. Rabbana wa lakal hamd. Hamdan kathiran tayyiban mubarakan fihi. Allahu akbar. Subhana rabbiyal a'la. Subhana rabbiyal a'la. Subhana rabbiyal a'la. الله أكبر رب اغفر لي رب اغفر لي الله أكبر سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى الله أكبر التحيات لله والصلوات والطيبات السلام عليك أيها النبي ورحمة الله وبركاته السلام علينا وعلى عباد الله الصالحين أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله الله أكبر بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين الله أكبر سبحان ربي العظيم سبحان ربي العظيم سبحان ربي العظيم سمع الله لمن حمده ربنا ولك الحمد حمدا كثيرا طيبا مباركا فيه الله أكبر سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى الله أكبر رب اغفر لي رب اغفر لي الله أكبر سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى الله أكبر بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين الله أكبر سبحان ربي العظيم سبحان ربي العظيم سبحان ربي العظيم سمع الله لمن حمده ربنا ولك الحمد حمدا كثيرا طيبا مباركا فيه
Allahu ekber. Subhana rabbiyal a'la. Subhana rabbiyal a'la. Subhana rabbiyal a'la. Allahu ekber. Rabbighfirli. Rabbighfirli. Allahu ekber. Subhana rabbiyal a'la. Subhana rabbiyal a'la. Subhana rabbiyal a'la. Allahu ekber. Etahiyyatu lillahi ve salavatu ve tayyibatu. Esselamu aleyke eyyuhen nebiyyü ve rahmetullahi ve barakatuh. Esselamu aleyna ve ala ibadillahi salihin. Eşhedü en la ilahe illallah ve eşhedü enne Muhammeden abduhu ve rasuluhu. Allahümme salli ala Muhammedin ve ala ali Muhammed. كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم إني ظلمت نفسي ظلما كثيرا ولا يغفر الذنوب إلا أنت فاغفر لي مغفرة من عندك وارحمني إنك أنت الغفور الرحيم السلام عليكم ورحمة الله السلام عليكم ورحمة الله Nakon što smo klanjali jacijske farze, od sunneta je da čovjek nakon farza zikri, zikrove koje Allah poslanik alejhi salatu vesselam prakticirao da čini nakon farza, propisano i lijepo je da čovjek nakon farza jacijski klanja dva rekiata. Ta dva rekiata potpadaju po 12 rekiata potvrđenih suneta koji se obavljaju toku dana i za njih je Allah poslanik alejhi salatu vesselam obećao posebnu nagradu, pa ćemo sada pokazati kako se klanjaju dva rekiata nakon farza jacijski. Allahu ekber. سبحانك اللهم وبحمدك وتبارك اسمك وتعالى جدك ولا إله غيرك أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد الله أكبر سبحان ربي العظيم سبحان ربي العظيم سبحان ربي العظيم سمي الله لمن حمده ربنا ولك الحمد الله أكبر سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى الله أكبر رب اغفر لي رب اغفر لي الله أكبر سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى الله أكبر بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين
بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس الله أكبر سبحان ربي العظيم سبحان ربي العظيم سبحان ربي العظيم سمع الله لمن حمده ربنا ولك الحمد حمدا كثيرا طيبا مباركا فيه الله أكبر سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى الله أكبر رب اغفر لي رب اغفر لي الله أكبر سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى الله أكبر التحيات لله والصلوات والطيبات السلام عليك أيها النبي ورحمة الله وبركاته السلام علينا وعلى عباد الله الصالحين أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم أعني على ذكرك وشكرك وحسن عبادتك السلام عليكم ورحمة الله السلام عليكم ورحمة الله